ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. ئەسسالامۇ ئەلەيكۇم. مەن بۈگۈن سىلەر بىلەن بىر نەرسىنى ئورتاقلاشماقچى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى مەن مۇشۇ تەدبىر ياي ماركىسى بىلەن، تەدبىر ياي نامى بىلەن مۇشۇ ھەر خىل پايدىلىق، يەنى ھەر خىل ئۇيغۇرلارغا ئۆزى پايدىلىق دەپ تونۇغان مەزمۇنلارنى مۇشۇ تەدبىر ياي دەپ ئىزدىسەڭلار چىقىدۇ، ئىنتېرنېتتىن نەدە ئىزدىسەڭلار، سپوتىفايدىن تەدبىر ياي دەپ يېزىپ، ئۇنىڭغا ئەزا بولۇۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى مەن ئۇيغۇرچە ياخشى پروگراممىلار بولسا، ئۇنىمۇ مۇشۇنىڭدا ئورتاقلىشىۋاتىمەن. ئۇنىڭدىن كېيىن ھەر خىل تۈرك ئۇستازلارنىڭكى ئېسىل دەرسلىرى بولسىمۇ، مۇشۇ تەدبىر ياي سپوتىفاي دەپ، ھەتتا مېنىڭكى فېيسبۇك قانىلىمنى ئاچساڭلار، fb.com/تەدبىر ياي دەپ يازساڭلار، ئۇدۇللا شۇ مېنىڭكى فېيسبۇكۇم چىقىدۇ. مەن ئاساسەن ئۇيغۇر قېرىنداشلىرىمىز مۇشۇ فېيسبۇكتا بەكرەك ھەرىكەت قىلغانلىقى تۈپەيلىدىن، مەن فېيسبۇكتا بۇ ئەسەرلەرنى، داڭلىق نۇتۇقلارنى ياكى مەننىڭكى تىل ئۆگىنىش ماتېرىياللىرىمنى ياكى بولمىسا دىن ئۆگىنىش ماتېرىياللارنى مۇشۇ تەدبىر ياي قانىلىمدا ئورتاقلىشىۋاتىمەن. مېنىڭ فېيسبۇك قانىلىممۇ بار، ئۇنىڭ ئىسمىمۇ تەدبىر ياي. ئۇنىڭدىن كېيىن ئىنستاگرام بار، تىۋىتتېر بار، ھەممىسىدە بار مەن. بۇلارنىڭ ھەممىسى شۇ تەدبىر ياي دېگەن ماركا بىلەن، ئاشۇ ئىسىم بىلەن قىلىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 2018دىن باشلاپ مەن شۇ تەدبىر ياي سپوتىفاي، يەنى anchor.fm/تەدبىر ياي. بۇ ئەنكورنى 2026مۇ، ئىشقىلىپ 22، 26غۇ دەيمەن. شۇ پاندېمىيەدىن بۇرۇنغۇ دەيمەن. سپوتىفاي دېگەن شىركەت سېتىۋالدى ئۇ قانالنى. ئۇ قانالغا چىقارغان نەرسىلەر ئاساسەن گۇگل پودكاست، كاست بوكس، ئۇندىن كېيىن ھەتتا ئەپلنىڭكى پودكاست، ئۇندىن باشقا سپوتىفايلاردا تارقىتىلاتتى. مەن ئۇنىڭغا ئۈزلۈكسىز مۇشۇ قۇرئانى كەرىمنى مەركەز قىلغان ھالدا تەتقىقات ئېلىپ بارغان، كىتابلارنى يازغان، سۆھبەتلەرنى ئېلىپ بارغان تۈركىيەدىكى ئۇستازلارنىڭكى دەرسلىرىنى، قۇرئان تەرجىمىلىرىنى ئاۋازلىق، ھەتتا ئاۋازلىق كىشىسەل گېلىشىم دەيمىز. ئۆزىمىزنى خاراكتېرىنى، كىشىلىكىنى ئۆزىمىزنىڭ خاراكتېرىنى، كىشىلىكىنى تەرەققىي قىلدۇرىدىغان، كىشىلىك تەرەققىياتقا ئالاقىدار ماتېرىياللارنى پايدىلىنىپ نېمە قىلدىم. ئۇندىن كېيىن ئاشۇ تورلاردا چىقىۋاتقان ھەر خىل ئۇيغۇرچە ياخشى رومانلارنىمۇ چىقاردىم. يەنى ئاساسلىق مەقسىتىم ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا مىللىي كۈلتۈرنى، مىللىي مەدەنىيەت، ئەدەبىيات، سەنئەتلەرنى شۇ رەقەملىك مۇھىتتا ئاۋاز ھالىتىدە كۆپرەك شۇنىڭغا ساقلاش. ئۇنىڭدىن كېيىن باشقا مۇھىتتىكى، مەسىلەن، يۇتۇبتىكى ياكى باشقا يەردىكى داڭلىق دەرسلەرنىمۇ ئاۋازلىققا ئايلاندۇرۇپ، ئاشۇ يەردە يېيىش. ئاساسلىقى شۇ شەكىلدە ئۇنىۋېرسال، مەيلى ياپونچە بولسۇن، مەيلى ئىنگلىزچە بولسۇن، تۈركچە كۆپرەك، ھەمدە ئەڭ كۆپى تۈركچە. شۇلارنى ئىزدەپ تېپىپ، ئۆتكۈزگەن سۆھبەتلىرىمنى قىلىۋاتقان. كېيىن بۇ ئارىدا بىر ئىش بولدى. مەلۇم بىر كىشىنىڭكى يۇتۇبتا ئېلان قىلىنغان ئاۋازلىق كىتابىنى چىقارغاندىن كېيىن، ئۇ تەلىپ ھەققى دەپ ئەرز قىلىپ، شۇنىڭ بىلەن ئەنكور، يەنى سپوتىفاي بارلىق ئەسەرلىرىمنى، بارلىق چىقارغان نەرسىلەرنى ئۆچۈرۈۋەتتى. ئەمما لېكىن بۇ پايلاشقان نەرسىلەر باشقا قاناللاردا ساقلىنىپ قېلىپتۇ. مەسىلەن، كاستبوكستا بار، anghami.com دەپ بىرسى باركەن، ئۇ يەردە بار، يەنە باشقا پودكاست قاناللىرىدا بار ئەمەسچۇ. ئەمدى ما قېتىم، مەن بىر يىل بۇرۇن ئاشۇنى ئۆچۈرۈۋەتكەندىن كېيىن، مەن يەنە قايتىدىن ھەرىكەت قىلىپ، يەنە شۇ تەدبىر نامىدا ئەنكور FM دەيمىز، سپوتىفاي سېتىۋالدى. يەنە شۇ تەدبىر دەپ قانالنى ئېچىپ، داۋاملاشتۇرۇپ قىلىۋاتىمەن. بۇنىڭدا بىر نەرسە چىقىرىشقا بەك دىققەت قىلىۋاتىمەن ئۈچۈن. ئەمدى مەن مۇشۇ يەردە بولاپ ئۆتكەن مەزمۇنلارنى سىلەر بىلەن بۇ يىللىق راپورنى سىلەر بىلەن پايلاشماقچى. بۇ 2023 ئۆزەتكە كەلدى دەپتۇ، قېنى باشلايالىم دەپتۇ، باشلاپ باقىلى. نېمە دەيدۇ؟ 2023'te dinleyiciler içerikleri çok sevdiler, içeriklerini çok sevdiler دەيدۇ. مەن دېمىسىمۇ شۇ پايدىلىق ماتېرىياللارنى چىقىرىمەن بۇ يەرگىچۇ. مەيلى تۈركلەرنىڭكى، داڭلىق ئۇستازلارنىڭكى ياكى سۆھبەتلىرى بولسۇن، نېمىسى بولسۇن، تېلېۋىزوردا ئېلان قىلغاندىن كېيىن دەرھاللا چىقىرىمەن. بۇ رامىزان ۋاقىتلىرىدا بەكرەك ھەرىكەتچان، پائالىيەتچان بولىمىز. ياخشى دەرسلەر بولىدۇ، مەيلى دىن بىلەن پەن، پەلسەپە توغرۇلۇقچۇ. قېنى كۆرۈپ باقىلى، باشقا يەنە نېمە دەيدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ھازىرمىسىن دەپتۇ. تامام، ھازىر بىز دەيلى. مەسىلەن، پروفېسسور دوكتور شابان ئالى دۈزگۈننىڭ ئىككى زېھنىيەت، يەنى دۇنيا، ئىككى زېھىن، ئىككى دېگەن، ئىككى زېھىن، ئىككى دۇنيا دېگەن مۇشۇ 2023-يىلى 1-ئاينىڭ 21-كۈنى، قۇرئان ئاراشتۇرمىلار ۋەقپى، قۇرئان تەتقىقات ۋەقپىدە ئېلىپ بارغان بىر سۆھبىتى بار، شۇنى چىقارغانتىم. بۇلار ماڭا بەك ياراپ كەتكەن، قېرىنداشلارغىمۇ بەك يارىغان ئوخشايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئورتالىما bölüme kıyasla %99 daha fazla dinlemeye ulaştı دەيدۇ. ئاشۇ پروفېسسور دوكتور شابان ئەلى دۈزگۈننىڭكى ئاشۇ دەرسىنى جىق تىڭشاپتۇ خەقىمىزچۇ. ھەممىدىن كۆپ شۇنى تىڭشاپتۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، tüm dünyaya sesini duyurmak nasıl bir his دەيدۇ. مەن بەك خوش ئەمدى مۇشۇنداق بىر ئاۋازلىق ئەسەرلەرنىڭكى دۇنيانىڭ ھەممە يېرىگە تارقىلىشىغىچۇ. يەنى بۇ يەردە ئىنگلىزچە ماتېرىياللىرىم بار. بۇنىڭدا شۇ نۇمان ئەلىخاننىڭكىنى پايلاشتىم. ئۇمۇ كۆپ تىڭشىلىپتۇ. ئۇندىن باشقا، تۈركچە، كۆپىنچىرەك تۈركچە دەرسلەر بار. ئۆزىمىز قاتناشقان، قاتنىشالمىغان بولسا ئۆزىمىز تىڭشىغان دەرسلەرنى كۆپرەك شۇ تەرەپلەرگە يۈزلىنىۋاتىمەن. قۇرئان مەركەزلىك ئۇستازلارنىڭ دەرسلىرى بۇلارچۇ. ئۇنىڭدىن باشقا ئەمدى 23 ئۆلكىدە dinlendim دەيدۇ. Toplam dinlemelerin %70 oranında seni en çok dinleyen ülke Türkiye oldu دەپ. دېمىسىمۇ، مەزمۇنلارنىڭ كۆپىنچىسى تۈركچە ئەمدىچۇ. ئانداق بولغاچقا، بەلكىم ئۇيغۇرلاردىنمۇ تۈركچە تىڭشايدىغانلار كۆپ چىققان بولۇشى مۇمكىن. تۈركلەرمۇ مېنى، ۋاي، سەن بۇ سپوتىفاي پودكاستچى، پودكاستېر دەپچۇ، مۇنداق نېمە بار، سەن پودكاست، ساڭا تەڭ كەلگىلى بولمايدۇ دەپ، مۇنداق ماختىغانلىرىمۇ بولدى ئەمدى. مەن ماختىنىش ئۈچۈن قىلمايمەن، ئەمما لېكىن بۇ ھەقىقەتنى بىز ھەقىقەتنىڭ ئىگىلىرى ياشاۋاتقان دۆلەتتىكىلەرگىمۇ تارقىتىشىمىز كېرەك. ياخشى دەرسلەرنى تىڭشاشتا ھەممە ئادەمنىڭكى ئۆزىنىڭ ھەققى بار شۇ دەپ بىلىمەن. 23 ئۆلكىدە. بۇنىڭ ئىچىدە بۇ يىل گۈزەل kartpostallar aldım mı دەپتۇ. En çok yeni dinleyicinin olduğu ülkeler. يەنى بىرىنچىسى تۈركىيە ئىكەن، ئىككىنچىسى ئالمانىيە، گېرمانىيە، ئۈچىنچىسى بىرلەشىك دۆلەتلەر، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى، تۆتىنچىسى ئاۋسترالىيە، ئاۋسترالىيە، يەنە ئۇيغۇرلار. بەشىنچىسى خوللاندىيە. مۇشۇ قارىغان چاغدا ئۇيغۇرلارنىڭ ئەڭ چوق، ئەڭ كۆپ بولغان يەردە مۇشۇ تۈركچە نېمىلىرىمنى تىڭشاۋاتقانغا جىق ئوخشايدۇ دەپ بىلسەك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قارايدىغان بولساق، dinleyicilerinin harika zevkleri var. بۇ çok açık دەپتۇ. مەسىلەن، سېنىڭكى رادىيونى، سېنىڭكى بۇ سپوتىفاينى، پودكاستلارنى تىڭشايدىغانلارنىڭكى بامباشقا ئاجايىپ نېمىلىرى باركەن، ئۇلارنىڭكى ئىشتىياقلىرى باركەن، ھەۋەسلىرى باركەن دەپ. مەسىلەن، باشقا hangi türleri ilgilendiler؟ باشقا قانداق نەرسىلەرنى تىڭشايدىكەن بۇلار؟ سېنىڭكىنى تىڭشىغانلار نېمىلەرنى تىڭشايدىكەن دېگەن چاغدا، دەيدۇكى، dinleyicilerin en çok dinledikleri podcast türleri دەيدۇ. بىرىنچىسى دىن ۋە مەنىۋىيات. دېمىسىمۇ مېنىڭكى بىرىنچى نومۇرغا قويغان نەرسەم شۇ. ئىككىنچىسى ئېيتىم. بۇنىڭدا ھەر خىل بولۇۋاتقان سۆھبەتلەر، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى مۇشۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۆگىنىشكە ئالاقىدار نەرسىلەر، بۇ ئىككىنچى نومۇردا تۇرىدىكەن. يەنى تەلىم-تەربىيەگە ئالاقىدار. شۇ ئۈچىنچىسى توپلۇم ۋە كۈلتۈر دەيدۇ. ھەممىدىن بەك يەنە بىزنى شۇ جەمئىيەت ۋە كۈلتۈرىمىز، كۈلتۈرلەر، شۇلار بەكرەك قىزىقتۇرىدۇ. شۇنداق ئۆزىمىزنىڭكى سەۋىيەسىنى ئاشۇرۇشقا ئالاقىدار ماتېرىياللارنى تىڭشاۋاتقانلار كۆپكەن مېنىڭكى قانىلىمدا تەدبىر يايدىن. يەنە قارايدىغان بولساق، قەدىرلىك قېرىنداشلار، dinleyicilerin en çok dinledikleri müzik türleri دەپتۇ. بىز تۈرك پوپ، ئىككىنچىسى تۈركچە روك، ئۈچىنچىسى پوپ دەپتۇ. ئۇندىن باشقا، dinleyicilerim arkadaşlarına senden bahsetmeyi ihmal etmedi دەيدۇ. رەھمەت. نۇرغۇن قېرىنداشلار ئۆزىلام تىڭشاپلا قالماي بۇلارنى، يەنە باشقىلارغىمۇ تەۋسىيە قىلغان ئوخشايدۇ. ئۇنى ھەرگىز سەل قارىمىدى دەيدۇ. رەھمەت سىلەرگە، قەدىرلىك قېرىنداشلار. مەنمۇ شۇ، ئەمدى شۇ. مەن زاتەن بىر نەرسىنى تىڭشىدىممۇ، ئەگەر پايدىلىق نەرسىلەر بولسا، ئۇنى قەتئىي يېنىمدا ئېلىپ قالماي تارقىتىمەن. شۇڭا بۇنىڭ تەدبىر ياي. ھەم تەدبىرلىك بولىمىز، ھەم تەدبىرلەرنى يايىمىز ئەمدى شۇ. شۇڭا بۇ تەدبىر ياي دېگەن ماركىنى ئوتتۇرىغا چىقىرىشىمنىڭ سەۋەبى شۇ. تىڭشاش كېرەكتە. مۇشۇ يەردە بىر نەرسە چىقماي قالدى. ھە. پودكاستلىرىنىڭ ھەر يەردە پايلاشىلدى دەپتۇ. بۇ چىقىپتۇ ئەسلى. مەسىلەن، نېمىلەردە مەسىلەن، بۇ ئەڭ كۆپ ۋاتساپتا پايلىشىلىپتىكەن. ئۇنى ئەسلى چىقىرىش كېرەكتى. بۇ نېمە بولدى بۇ؟ پايلاشتى دېگەنتى. پايلاش، نەلەردە پايلىشىۋاتىدۇ دېگەن چاغدا بىرىنچى بولۇپ شۇ نېمىدىكەنتۇق بۇچۇ. ۋاتساپتا پايلاشقانلار جىق ئىكەنتۇق. بىزدە دوست چىقامدۇ يا بۇ؟ باياتىن مەن كۆرگەن چاغدا چىققانتى بۇ، نېمە كەلگەنچە چىقمايۋاتىدۇ. ئەمدى باشقا فېيسبۇك، ئىنستاگرامدىن پايلاشقانلار باركەنتۇق. بۇ چىقمىدى ھازىر. ئەڭ چوق پايلىشىلغان بۆلۈم دەپ، رامىزاندا، مۇشۇ رامىزان يازمىلىرى دېگەن ئەسەرنى مەن ئوقۇغان، ئاۋسترالىيەدىكى پەرىزات قېرىندىشىمىز ئوقۇغانتى. شۇنى كۆپرەك نېمە قىلغان ئوخشايدۇ، پايلاشقان ئوخشايدۇ، قېرىنداشلار. ئەڭ كۆپ تىڭشاپتۇ-دە شۇنى. ئۇندىن باشقا ئەڭ سادىق ھەيرانلىرىنا تەشەككۈر ئەتمەي ئۇنۇتما دەپتۇ. تامام. ھەممىڭلارغا رەھمەت، ئاللا رازى بولسۇن. ناھايىتى ياخشى تىڭشاپ، باشقىلار بىلەن ئورتاقلىشىپ قىپسىلەر. دېمىسىمۇ ئۆزىمىز ياخشى كۆرگەن نەرسە باشقىلارغا ياخشى كۆرۈش بىر مۇسۇلماننىڭكى گۈزەل ئىنسانلارنىڭ قىلغان ئىشى ئەمدى شۇ. مەسىلەن، 302 ھەيرانىڭ ئەڭ چوق دىنلىدىكلىرى 10 پودكاست ئاراسىنداسىن دەيدۇ. 302 دانە سېنىڭكى ھەيرانلىرىڭنىڭكى ئىچىدە ئەڭ كۆپ تىڭشىغان 10 دانە پودكاست سېنىڭكى دەيدۇ. ئۇندىن باشقا، 240 ھەيراننىڭ ئەڭ چوق دىنلىدىكلىرى بەش پودكاست ئاراسىندىسىن. ھە، تامام. ئۇندىن باشقا نېمە دەيدۇ؟ نەپەسلەر تۇتۇلدى، نەپەسلەر تۇتۇلدى دەپتۇ. بۇ نېمە دېمەكچى دېگەن چاغدا قاراپ باقىمىز. 89 ھەيراننىڭ بىر نومۇرالىق پودكاستلىرى سەنسىن دەيدۇ. يەنى دائىم تىڭشايدىغان 89 قېرىندىشىمىز باركەن. بۇلارنىڭ دائىم تىڭشايدىغىنى شۇ مېنىڭكى تەدبىر ياي پودكاست قانىلىم ئىكەن. ئەڭ سادىق ھەيرانلىرىم دىيەر دىنلەيجىلەرىنە گۆرە سېنى، يەنى 4.6 قات داھا فازلا دىنلەدى دەيدۇ. يەنى تېخىمۇ كۆپ، باشقىلارغا قارىغان چاغدا كۆپ تىڭشىدى سېنى دەيدۇ، رەھمەت. ئۇندىن باشقا توپلام سايىلاردا باقالىم دەپتۇ. قېنى بىر رەقەملەر بىلەن ئىپادىلەيدىكەن، بۇنى بىر كۆرۈپ باقىلى، قەدىرلىك قېرىنداشلار. نېمە دېگەن چاغدا، ئەڭ چوق دىنلىنەن 10 پودكاست. بۇنى 302 ئادەم تىڭشاپتۇ. ئەڭ چوق دىنلىنەن بەش پودكاست، بۇنىڭكى 240 كىشى تىڭشاپتۇ. ئەڭ چوق دىنلىنەن پودكاست 89 ھەيران دەيدۇ. 89 شۇ قېرىندىشىمىز بۇنى ياخشى كۆرۈپ تىڭشاپتۇ. ئۇنىڭدىن باشقا يەنە نېمە قارايمىز؟ تەدبىر ياي پودكاستى تۈم دۇنيايلا پايلاشتىغىن ئۈچۈن تەشەككۈرلەر دەپتۇ ئەمدى. بىز بىر رەھمەت ئېيتىمىز. پۈتكۈل دۇنيا دېگەنچە ياپونىيەدىمۇ تىڭشايدىغانلار باركەن. باشقا يەردىن باركەن ئەمدى شۇ ئۇيغۇرلار بار يەردە ھەقىقەتنى ئىزدەۋاتقانلا قېرىنداشلىرىمىز بولسا تىڭشايدىكەن. تەدبىر ياي. سانا ئۆزەل بىر شەي ھازىرلىدى. تامام. ئەمدى مېنىڭكى ئاشۇ قانالغا چىقارغان نەرسىلەرنى باشقا يەردە ئورتاقلاشقان قېرىنداشلارغا قارىتا بىر رەھمەت ئېيتىش ئۈچۈن، مۇنداق بىر پودكاست، مۇنداق بىر پوستكارت ھازىرلاپتۇ-دە بۇلار. قاراپ باقايلى. بۇ نېمىكەن دېسە، مانا قاراڭلار. تەدبىر ياي، مانا ھەر خىل رەڭلەردە چىقىرىپتۇ. مەسىلەن، مۇنداق، كەينى مۇنداق رەڭدە. ئۇندىن كېيىن مۇنداق رەڭدىمۇ باركەن. مانا رەڭدىن پايدىلىشالايدىكەنمىز. قايسى رەڭنى خالىساق، شۇ رەڭنى بەكرەك نېمە قىلساق بولىدىكەن، مېنىڭ ماڭىمۇچۇ. مەسىلەن، بۇنىڭدا تۆت كارە دەپتۇ، تۆت تەرەپلىك. ماۋۇ تىك شەكىلدىكەن، شۇ. بۇنى چىقىرىۋېتىپ، مەسىلەن، باشقا رەڭنى خالىغان، باشقا رەڭ بىلەن كۆرگىلى بولىدىكەن، مانا مۇشۇنداق ھازىرلاپتۇ. 64 مىڭ دەقىقىلىق ئولۇشتۇرۇلغان ئىچەرىك دەيدۇ. 64 مىڭ دەقىقىلىق دەيدۇ جۇمۇ. تۈركىيە ئەڭ چوق دىنلىگەن ئۆلكە. 89 ئەڭ چوق دىنلىگەن ھايران دەيدۇ. 89 كىشى تىڭشاۋېتىپتۇ. ئەمدى ھايرانلىرىمىز باركەن. بۇ تەدبىر ياي پودكاست رادىيو قانىلىنىڭكى تىڭشىغۇچىلىرى باركەن. ئۇندىن باشقا، 89 ھايران ئەڭ چوق دىنلەيدىكى پودكاست، 240 ئەڭ چوق دىنلەن بەش پودكاست، 302 ئەڭ چوق دىنلەن 10 پودكاست دەپتۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن مانا ئالايىتەن بىر تەشەككۈرىمىزنى بىلدۈرۈش ئۈچۈن مۇنداق بىر رەسىملەرنى تەييارلاپتۇ. يىلىن ئەڭ چوق دىنلەنگەن بۆلۈمى دەيدۇ. قاراپ بېقىڭلار. بۇ يىلنىڭكى ئەڭ كۆپ تىڭشىغان بۆلۈمى نېمىكەن دېسە، پروفېسسور دوكتور شابان ئەلى دۈزگۈن، ئىككى زېھىن، ئىككى دۇنيا. مۇشۇ باياتىن چۈشەندۈرۈۋەتكەن ئىككى زېھىن، ئىككى دۇنيا دېگەن ئاشۇ دەرسنى ئەڭ كۆپ پايدىلىشىپ، ئەڭ كۆپ تىڭشاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، شۇنداق قىلىپ، بىزنىڭكى ھەيرانلىرىمىزنىڭكى نېمىلەرنى تىڭشىغانلىقى توغرۇلۇق مەسىلىلەرنى بىلىپ ئۆتتۇك. بۇندىن باشقا، پايلا تىڭشى تەشەككۈرلەر، داھا فازلا بىلگى ئىچىن Spotify for Podcasters'a göz at دەپتۇ. يەنى سپوتىفاينىڭكى مانا مۇشۇنداق پودكاست. ئەمدى شۇ ھېلىقى بۇرۇنلاردا رادىيو قانىلىمىز بولمىسا، FM ھېلىقى قىسقا ياكى ئۇزۇن چاستوتىلىق، قىسقا دولقۇنلۇق، شۇنداق رادىيولار بار، قىسقا دولقۇنلۇقى تېخىمۇ ئۇزۇن يەرگە بارىدۇ. ئۇنى SM دەيدۇ، شورت. ئاندىن كېيىن ئۇزۇن بولغانلارنىڭكى، ئۇلارنىڭكى FM. ئۇ شۇ شەھەر ئىچىدە تىڭشايدىغانلار ئۈچۈن. ئۇنداق نەرسە بىر رادىيو قانىلى قۇرۇش ئۈچۈن ئۇ نەچچە مىليون دوللار كېتىدۇ شۇ. ھازىر ئۇلار ھەممىسى سېتىۋېلىۋالغان چاستوتىلار شۇ، خەق شۇ. ئەمدى بىز قولىمىزدا مۇشۇنداق بىر ئىمكان باركەن، بىز شۇ ئىنتېرنېتتىن پايدىلىنىپ قىلىۋاتىمىز بۇ ئىشلارنى، قەدىرلىك قېرىنداشلار. مەسىلەن، پودكاست بىلەن تەدبىر يايىپ، سپوتىفايدا ۋە دىئەر پلاتفورمىدا ئېرىشىلەبىلىر. 711 بۆلۈمنى چىقىرىپتىمەن. مېنى باشقا يەردىمۇ پايلاشقىلى بولىدۇ. مەسىلەن، ئەنكور ماۋۇ. ئۇندىن باشقا، ئامازون ميۇزىكتا، ئەپل پودكاستتا، كاست بوكستا، چوڭايتىلى. سىلەر مانا لوگولارنى ياخشىراق كۆرۈۋېلىڭ دېمەكچىغۇ مەن. ئامازون ميۇزىك، ئەپل پودكاست، كاست بوكس، گۇگل پودكاست، ئايخېرت رادىيو دەپتۇ. مەسىلەن، ئوۋېركاست، پوكېت كاست، رادىيو پابلىك دېگەندەكچۇ. مۇشۇنداق بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە، سەككىز. يەنى ئەنكوردىن چىققاندىن باشقا، ئەمدى ئەنكور چىققاندىن باشقا، مەسىلەن، سپوتىفايدىمۇ بۇ تىڭشىلىدۇ. ئاشۇ يەردىن چىقىدۇ. دېمەكچى، قەدىرلىك قېرىنداشلار. ئاشۇ يەرلەردىمۇ تىڭشىلىدۇ. يەنە بۇندىن ئۆتۈپ كېتىلى. سەن ئانا سەھىپىگە ئۆتىلى. ئاندىن كېيىن 104، سون 7، 104 كىشى تىڭشاپتۇ. 58 كىشى بىزنى تەقىب قىلىدىكەن. چالما سايىسى. قەدىرلىك قېرىنداشلار. ئىشقىلىپ، ياخشى نېمە قىلىنىۋاتىدۇ، تىڭشىلىۋاتىدۇ. باياتىن، مەسىلەن، دىنلەيجى كىتلىسى دەيدۇ، مەسىلەنچۇ. ئەڭ، مەسىلەن، سپوتىفاي ئانا سەھىپىدىن، سپوتىفاي ئارىما، سپوتىفاي كىتابلىق كىشىلەردىن تىڭشايدىكەن ئەمدى بىزنىڭچە. بۇنىڭ ئىچىدە ئەمدى، مەسىلەن، دىنلەيجى كىتلىسى دەيدۇ. قانداق ئادەملەر تىڭشايدىكەن بىزنى دېسەك، تۈم پلاتفورمىلار، مەسىلەن، تۈركىيەدىن بايا دېدىغۇ، 56%، گېرمانىيەدىن 7%، سۋېدېن، شىۋېتسىيەدىن 6%، يۇنايتېد ستېيتس، ئامېرىكىدىن، باڭگلادېش ھەتتا، نېزېرلاند، كانادا، ئاۋسترالىيە، يۇنايتېد كىنگدوم، ئىسرائىلدىمۇ تىڭشايدىغانلار باركەن دېگەندەك. ياپونىيەدىمۇ 1 پىرسەنتتىن كىچىككەن، شۇنداق بولسىمۇ بار يەنە شۇ. شۇنداق يەرلەرنى تىڭشايدىكەن. ئۇنىڭدىن كېيىن سپوتىفايدا ئەڭ كۆپ، گۇگل پودكاستتا 27.5. بۇمۇ ئاسان ئەمەس. بۇنىڭغىمۇ سەل قارىمايدۇ. ۋېب براۋزېر، تور بەتلىرىدىن، بەلكىم باشقا يەرلەردە دەپتۇ. مەسىلەن، تۆمۈر زامانلار دەيلى. ئاساسەن مانا شۇ. ئەمدى ياش نېمىسى قانچىلىككەن دېسە، شۇ 45 ياش بىلەن 59 ياشنىڭ ئارىسىدا 44.60 پىرسەنت كىشى تىڭشايدىكەن. 60 ياشتىن يۇقىرى 4 پىرسەنت. ئۇنىڭدىن قالسا ھېلىقى 35 بىلەن 44 ئارىسىدا. ئەمدى خېلى يېتىلگەن، مەلۇم بىر نەرسە ئۆگەنسەمكەن دەپ ئويلايدىغان كىشىلەر بىزنىڭكى تەدبىرىي قانالنى تەقىب قىلىدىكەن، تىڭشايدىكەن. ئۇنىڭدىن باشقا 28-34. ئەڭ ئېزى شۇ 17 ياشنىڭ ئاستىدىكى، 0 ياش بىلەن 17 ياش ئارىسىدىكى. ئۇندىن باشقا 18-22. مۇنداق مىقدار باردىكەن. ئەڭ كۆپ تىڭشايدىغىنى 45 بىلەن 59 ياش ئارىسىدىكى كىشىلەركەن، قەدىرلىك قېرىنداشلار. مانا بۇ بىزنىڭكى. ئۇندىن باشقا پودكاست، مۇشۇ شابان ئېلى دۈزگۈن ئۇستازنىڭكىنى ئەڭ كۆپ تىڭشاپتۇ. ئەمدى مانا شۇ فۇل قۇرئان ترانسلەيشن، نۇمان ئالىخاننىڭكى قۇرئان تەرجىمىسىنى كۆپرەك تىڭشاپتۇ، 380 قېتىم. ئۇندىن كېيىن دوكتور شابان ئەلى دۈزگۈن دېگەندەكچۇ. ئۇندىن باشقا مۇشۇ قۇرئان، يەنە شابان ئەلى دۈزگۈندە قۇرئان سەككىزىنچى بۇرسادىكى رىباتتا دېگەندەكچۇ. مۇنداق ئاساسەن ئۇستاز شابان ئەلى دۈزگۈننى كۆپرەك تىڭشاپتۇ ئەمدى بىزنىڭكى تىڭشىغۇچىلار. دېمەك، ئەمدى شۇ تىڭشىلىدىغان مەزمۇنلار ئاساسەن قېرىنداشلار بىلەن ئورتاقلاشتۇق. بىزنىڭكى تەدبىرىي قانىلىمىزغا ئەزا بولۇشنى ئۇنتۇماڭلار. باشقىلارغا پايدىلىنىپ بېرىڭلار. چۈنكى بۇ ئەمدى ھېلىقى پودكاستنىڭ بىر ئارتۇقچىلىقى نېمە دېسە، ئەمدى مانا يۇتۇبنىڭكى پرايم دەپچۇ بىر نەرسە بار. پرېمىيۇم دەپچۇ. ئۇنىڭغا پۇل تۆلىسىڭىز ئايدا. مەسىلەن، مەن يېقىندا شۇ ئائىلىنىڭ ھەممىسىنى شۇ پرېمىيۇم ئايتېم ئائىلە شۇ پاكېتىنى ئالدىم مەن يۇتۇبنىڭكى. ئۇنى ئالغاندىن كېيىن رېكلام چىقمايدۇ، ئېلان چىقمايدۇ. كۆرۈۋاتقان مەزمۇندىچۇ. ئاندىن كېيىن ئۇنى ھېلىقى تېلېفوننى ئېتىپ قويسىڭىزمۇ ئېكراندىچۇ، لېكىن ئۇ ئۈزلۈكسىز تىڭشىيالايسىز. شۇنداق بىر ياخشى بىر نېمىسى بار. ئەمدى ماۋۇ تەدبىرى، ماۋۇ پودكاست سپوتىفاينىڭكى قانداق ئالاھىدىلىكى بار دېسە، ئەمدى سپوتىفاي سىز ناخشىلار تىڭشايمىز، تىڭشايسىز. ئۆزىڭىزنىڭكى مىجەزىگە قارىتا تەڭشەپ تىڭشىڭىز بولسا، ئۇنى تىڭشايسىز. ئۇندىن كېيىن شۇ چىقىرىلغان مەزمۇنلارنى ماڭا ئوخشاش ئىشتىن سىرت قىلىدىغان بۇ ئىشلار شۇ. تېخىمۇ كۆپ ئىنسانلار تىڭشىسىكەن دەپ قىلغان ياكى ئۆزىنىڭ ئەسەرلىرىنى، ئاۋازلىق ئەسەرلىرىنى ياكى قىلغان پروگراممىلىرىنى ئۈن ھۆججىتىگە ئايلاندۇرۇپ، ئاندىن كېيىن MP3كە ياكى ئۇنى شۇ ئانكور FM، ئانكور.FM ياكى سپوتىفاي پودكاستېر دەپ ئىزدىسەڭ چىقىدۇ. مۇشۇ ئانكورنىڭكى پلاتفورمىغا بىز يوللىغاندىن كېيىن، بۇ 5 مىنۇتنىڭ ئىچىدە سپوتىفاي، ئۇندىن كېيىن بۇ ھېلىقى نېمە، سپوتىفاي، ئۇندىن باشقا باياتىن ئۈستىدە دەپ ئۆتتۇك. ئۇندىن باشقا تور قاناللىرى بار. ئۇندىن باشقا ئاۋازلىق ئەسەرلەر قاناللىرى بار. شۇ يەرلەردە تىڭشىلىدۇ. ئاشۇ يەرلەرگە چىقىدۇ. شۇڭا ھېلىقى قىلغان نەرسەڭلار بىكارغا كەتمەيدۇ. ئەگەر باشقىلارنىڭكى نېمىسىگە تەسىر يەتمىسىلا، ھوقۇقىغا، ھېلىقى ئاشۇ ئەسەرلەرنىڭكى تەلىف ھوقۇقى دەيدۇ، تەلىف نېمىسى، ھېلىقى پاتېنت ھوقۇقىغا تەسىر قىلمىغان ھالەتتە تىڭشىساق بولىدىكەن. مەسىلەن، مېنىڭكى چىقارغان ئەسەرلىرىمنىڭ ئىچىدە بىرىنچى نومۇردا Full Quran Translation، نۇمان ئەلىخان. مۇشۇ نۇمان ئەلىخاننىڭكى قۇرئان تەرجىمىسىنى مەن چىقىرىپ قويغانتىم. شۇنى ئەڭ كۆپ كىشى تىڭشاپتۇ. 380 كىشى. ئۇندىن كېيىن شابان ئەلى دۈزگۈن، ئۇندىن كېيىن قالسا ۋارانوس سانجىسى. ئۇمۇ شابان ئەلى دۈزگۈنگە ئائىت. يەنە Full Quran Translation نۇمان ئەلىخاندىن كېيىن يەنە داۋام قىلىدۇ. بىر قانچە دانە باب بار ئەمدى شۇ. شۇنىڭغا بۆلۈپ نېمە قىلغان. يەنە قارىساق، سەككىزىنچى بولۇشما، يەنى شابان ئەلى دۈزگۈن دەيدۇ. بۇ ئۇستاز شابان ئەلى دۈزگۈن بەك بەرىكەتلىك بىر ئادەمكەن، بۇ پروفېسسور. جەمئىيەتشۇناسلىققا ئالاقىدار، دىنغا ئالاقىدار بولغان قۇرئان مەركەزلىك تېمىلاردا ناھايىتى ياخشى ماقالىلەرنى، كىتابلارنى يازغان، پروگراممىلارنى ئىشلىگەن، قىلغان. ھەم ئۆزىمۇ بۇ جەھەتتە ئەڭ كۆپ زېھنىنى مۇشۇنىڭغا چىقارغان قۇرئان مەركەزلىك بىر دىن بارىسىدا كۆپرەك ئەسەرلەرنى تەقدىم قىلغان كىشى ھەمدىچۇ. شۇ كۆرۈلۈپتۇ. مەسىلەن، مەسئۇد ئەپەندى دەپ بار. دىنىي ئاڭلانما كىلاۋۇزى، دىنىي چۈشىنىش قوللانمىسى، جۈمە خۇتبىسى، جۈمە سۆھبىتى، مەسىلەن، دەپرەم ئۆزەلدە، دەپرەم ھېلىقى ئۆتكەن يىل ئىككىنچى ئايدا، يەنە مۇشۇ يىل ئىككىنچى ئايدا نېمە بولدىغۇ، ھېلىقى يەر تەۋرەپ. شۇ ۋاقىتلاردا كۆپرەك تىڭشالغان دەرسلىرىم باركەن. قۇرئان گۆرە ئەسمائىل ھۇسنا، دىن نىيە ۋار، تارىخىي رومان، يېڭى كىتاب قايغۇرماڭ باتۇرلارچە ياشاڭ، پەلسەپە دېگەنگە ئوخشاش ئەسەرلەرنى كۆپرەك تىڭشاپتۇ بىزنىڭ ئۇستازلار. ئىنشاللا ھەققىنى ئادا قىلىشقا، تىڭشىغانلىرىنى ئۆزلىرىنىڭ تىلى بىلەن باشقىلارغا يەتكۈزۈشكە كۈچ چىقىرىۋاتقان قېرىنداشلىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، مەن يېڭىدىن چىقىرىۋاتىمەن. مەسىلەن، ماۋۇ 99-ئايەت تۈنۈگۈن ئاخشام، بىز ھەر ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى سەيشەنبە كۈنى سائەت 8:30دا بولىدىغان توپقاپىدا شۇنداق نەق مەيدان دەرسىمىز بار. قۇرئان ھالقىمىز. مەن ئۇنىڭمۇ شۇ يۇتۇبتىن، فېيسبۇكتىن نەق مەيدان تارقىتىشىنى مەن ئۆزۈم كۆڭۈللۈك ھالەتتە ئۈستۈمگە ئېلىۋېلىپ، شۇڭا مۇشۇنداق ئەسەرلەر ئۆزىمىز تىڭشىغانلار بولسا ياكى ئۆزى بېرىپ قېتىلغان دەرسلەر بولسۇن، ھەممىسىنىڭكى نېمىلەرنى شەكىل چىقىرىپ، مۇشۇ پودكاستقا چىقىرىپ، ئۇندىن كېيىن شۇ ئارقىلىق بۇ دەۋەتنىڭكى، مەسىلەن، قۇرئان يېتەرلىك ئەمەسمۇ؟ قۇرئاندا نەزەر 34-ساندىكى نەرسە. مەسىلەن، بار، سىرەتۇل قۇرئان 60-دەرس، مەسىلەن، شۇ. بىز 61-دەرسنىمۇ چىقاردىم شۇ كۈنىسى. مۇشۇنداق كېتىپ بارىمىز ئەمدى بۇ ئىشلار. ئەمدى نۇرغۇن قېرىنداشلارنى قىزىقتۇرۇقلۇق بۇ يەردىكى مەزمۇنلار، نۇرغۇن قېرىنداشلارنى ھەيران قالدۇرۇقلۇق ھەتتاچۇ. مۇشۇنداق بىر خىل خۇددى سوغۇق سۇ، بېشىدىن بىر چېلەك سوغۇق سۇنى، مۇز سۇنى تۆككەندەك چۆچۈپ كېتىدىغان ئەھۋاللار بار بىزنىڭكى بۇ دەرستىن تىڭشىغاندىن كېيىن. چۈنكى بىز خەلقنى ئويغىتىشنى، قۇرئان بىلەن دەۋەت قىلىشنى، قۇرئان مەركەزلىك تەتقىقاتلارنى ئېلىپ بېرىشنى، بۇ قۇرئان مەركەزلىك بۇ بىلىملەرنىڭكى بىز بىلىدىغان تىللار ئارقىلىق باشقا يەرلەرگە يېيىلىشىنى كۈتىمىز ئەمدى. شۇ ھېلىقى كىشىلەرنىڭ قۇلىقىغا ئىگە چىقالىساڭ، ئىگە بولالىساڭ، ئۇندىن كېيىن سەن ئۇلارنىڭكى قەلبىگە ھۇجۇم قىلالايسەن دېگەن بىر ئەقلىيە سۆز باركەن. مەن بۇلاردىن ھېچقانداق بىر پۇل تەلەپ قىلمايمەن. بۇلارنى كۆڭۈللۈك ھالەتتە ئېلىپ، شۇ پودكاستقا ئايلاندۇرۇپ چىقىرىۋاتقان ئەسەرلىرى ئاساسەن مۇشۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەن مۇشۇ يەردە تۈگىتەي گېپىمنى. ئىنشاللا يەنە ۋاقىت يار بەرگەن ۋاقىتلاردا بىرگىلىكتە يەنە باشقا مەزمۇنلارنى كۆرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ يەردە توختىتاي. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. تەدبىر ياينى كۆپرەك قوللاپ قۇۋۋەتلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.